وشیں حال پہ تربت ءِ مہلوک ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ایئرپورٹ چوک ءَ مرچی the city sweets and cafe ءِ بنگیجی کنگ بوت۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ نوجوان کاروباری شخصیت کپا دوست ءَ ایکسپرٹ سلون ءِ بنگیجی کتگ ات، مرچی اے بیکری ءِ بنگیجی کنگ بوتگ۔ ایشی ءِ بنگیجی کمشنر مکران شبیر احمد مینگل ءُ معروف کاروباری شخصیت ءُ سماجی کارکن حاجی برکت بلیدئی ءَ کت۔ اے ساعت ءَ انجمن تاجران، سیاسی ءُ چاگردی شخصیت مزنیں کچے ءَ ساڑی اتنت۔ اے بابت ءَ ما ادءَ اتکگیں مردماناں جست کنیں کہ اے وڑیں دکانانی پچ کنگ ءَ چہ شہر ءَ را یا کہ مہلوک ءَ چی فائدہ رسیت ءُ شمارا اے بیکری ءِ کسانیں ندارگے ہم پیش داریں کہ اے بیکری ءِ توکا چے چے است، اے بیکری ءِ توکا چے چے شمارا دست کپیت۔ مرچی منی خوش قسمتی کہ من ادا ما آتوں، ادا شمئے واجہ برکت صاحب اوشتوک انت، درائیں مئے تربت ءِ کیچ ءِ تمام معززین انت۔ تو من انکا وش اوں کہ یہ بہترین اما اگر کاروبار، بزنس اور بلوچستان ءِ واحد جوانیں بہترین شہر کیچ اور تربت۔ واجہ ءَ را کہ مرچی آئی بیکری افتتاح کتا، آرا گوں دل ءِ جہلانکاں مبارک باد دئیں اور دعا کیں کہ اللہ پاک اشتو کار ءَ خیر و برکت بداں۔ چوناہا شہرانی، علاقہانی خوبصورتی، ترقی گیشتر گوں آہانی معاشی معاملاتاں نہ، بلکہ ہر کسی تو ای وڑیں کاروبار کہ ادا روچ پہ روچ ادا نوکیں بندات بوگا ہاں، اے پہ تربت ءِ واسطہ، پہ ادے مردمانی واسطہ، پہ ادے روزگار ءِ اپرچونیٹی ءِ واسطہ سکیں جوانیں گامگیجاں۔ اصل ایشی کہ تربت انو ماڈرن سٹی جوڑ بوتا، آبادی بھی سک باز بوتا۔ چوشکہ مئے ذہن ءَ ات کہ یک انچیں مطلب بیکری جوڑ بہ بی کہ مردمانا شریں صاف و شفافیں استیں کیکی بھی یا کہ سویٹس ہر چیزی بھی برسی۔ تو مئے کہ کاریگر استاں، اے ما چہ کراچی ءَ اسپیشلی لوٹائینتگاں اور شریں استاداں، کاریگراں، زانتکاراں، مطلب کجام بھی پروگرامے بھی یا انوگریشنے بھی یا ہرچ وڑیں یک چیزے بھی، دا ترا ہرچ مطلب اے حوالہ ترا سموسہ، پیٹیز، ہرچ قسم ترا استیں پروڈکٹ ادا ترا رسیت ایں بیکری ءَ، خاص کر برتھ ڈے آنی واسطہ ترا ہر قسم اور ہر سائز کیک بھی ترا ادا رسیت ایں۔ ہمے پیغام ہے کہ پرچہ ما اگر بچاراں کہ خلیجی ممالکانی توکا ہستیں پنجاب ءِ یا کہ ہستیں سندھ ءِ یا کہ خیبر پختونخوا ءِ، اودا مردم کاروبارانی توکا آہان ہرچی زرے کہ ہستیں بیتیں، چاہے امریکہ بی، چاہے برطانیہ بی، چاہے ہستیں خلیجی ممالکاں کاراں، آ وتی زراں زورنت و کاہاں وتی علاقہ ءِ توکا ہستیں انویسٹ کناں۔ یکے نوں مئے ہستیں بدقسمتی ہمیش ایں کہ مئے ہستیں سرمایہ داری ایشو ءَ کہ اگر ہستیں، آ تو اولاً ادا زراں نہ لگائینی، آ روتیں ہستیں سندھ ءِ توکا لگائینیتی یا کہ ہستیں دگہ ہستیں پنجاب ءِ توکا لگائینیتی، لیکن ہستیں تربت ءِ توکا نہ لگائینی۔ ما اپیل کنی کہ ہر یک سرمایہ دار کہ ہستاں مئے علاقہ ءِ توکا، آ وتی زراں ہستیں ہمدا انویسٹ بکناں، آ شریں اسپتال بہ بنائیناں، آ شریں اسکول بہ بنائیناں کہ بغیر ہستیں وانگ ءَ قوم ترقی نہ کن۔ اے حقیقتیں گپے کہ بغیر وانگ ءَ قوم ترقی نہ کن۔ اور ما ہستیں آہاں اپیل بکنیں کہ آ ہستیں اے فیلڈانی توکا وتی زراں خرچ بکناں اور دومی ایشی کہ ہستیں شاپنگ مال بہ بنائیناں تاکہ مخلوق ہستیں بیتیں اودا ہما شاپنگ بکن اور آہاں ہمے چیز ہستیں ہمدا بہ ملاں اور آہاں ہستیں ترقی، دگہ کنسٹرکشن کمپنیاں، کنسٹرکشن کمپنی پچ بکناں ادا، تو اے بلاہیں چیزاں، اے ہستیں ترقی ءِ سبب باں۔ اے وڑیں کاروبار، نوک نوکیں آئیڈیاز، نوک نوکیں کاروبارانی کہ افتتاح بوگا ہاں، ایشاں چہ ادا روزگاریں اپرچونیٹیز بڑاں اور مخلوق ءِ نیمگا یک انویسٹمنٹ ءِ یک رجحان ہے، پرچہ کہ مئے ملک ءَ گیشتر گندگ ءِ سرا ہاں چیز۔ تو مرچی کہ کفا بلوچ ءَ اے کار ءَ را اسٹارٹ کتا، یقیناً ہمے رنگیں کارے یا ہمیشی ءَ چہ ملتا جلتا بزنس ہے، دگہ یک نوجوانے ہم دل ءَ کئے کہ آ بکناں۔ اور نوجواناں گوں اسپیشلی ما ہمے ریکویسٹ کناں کہ آ بیاہاں بزنس ءِ نیمگا، آ کاروبار ءِ نیمگا بیاہاں۔ یک کاروباری یک فیملی نہ چلائینی، بلکہ یک کاروباری 10 فیملی چلائینی۔ ادا ترا عربک سویٹس زیادہ رسی، تربت ءَ استیں کہ عربک سویٹس ساری ءَ نہ بوتا، نوں ما ادا انٹروڈیوس کنائینتا، جیسے کہ بکلاوہ ایں، کنافہ ایں، اور دگہ باز سویٹس آں عربک توکا آ ترا رسنتیں۔ اور شوگر فری آئٹم ترا رسی۔ تربت ءَ ہچ بیکری ہستیں کہ آ شوگر فری آئٹم نہ بنائینگا ایں۔ ایشی توکا شوگر فری مئے کرا باز ورائٹی ہستیں۔ اور باقی کوکونٹ توکا باز ورائٹی ہستیں۔ مئے مطلب ہرچی کہ پروڈکٹ ہستاں، فرسٹ ٹائم تربت ءَ ہستیں کہ بنائینگ بوگا آں یا انٹروڈیوس کنگ بوگا آں۔ بہتر انت، انشاءاللہ ما گندن اور کاروبار ہم ماشاءاللہ شا اولا تمام کیچ بلکہ پورا مکران ڈویژن ءِ تہا پچ بوتا، مخلوقانی کاروبار انت۔ اے گورنمنٹ ءِ ہم کار انت، مئے ہم چے فرض انت کہ ہما عوام ءَ فیسلیٹیٹ کنن، عوام ءَ سہولت دین، ایشی گامگیج کنگ اور ایشان خاطرہ دیم ءَ برگ، اے ہمے فرض ہے۔ اور ہما وش بین خاص طور تمام ہمے میجر سٹیز بلوچستان ءِ منی خیال ءَ کہ مزنیں سٹی شہ کوئٹہ رندا تربت ہے۔ تو ایشی خوبصورتی، ایشی کاروبار، ایشی خاطرہ ہما شما عوام پبلک کل حصہ وتی ایر کنن۔ گوشگ بوت کہ پہ دوست ءِ جہد ستا کرزیت، ہا تربت ءِ مھلوک ءَ آسراتی دیگ ءَ انت ءُ نوکیں چیز دیما آرگ ءَ انت۔ گوشگ بوت بائدیں ہستمندیں مردم وتی جند ءِ شہر ءِ توکا اے وڑیں کاربار پچ بہ کناں تاکہ مھلوک ءَ را روزگار بہ رسیت ءُ شہر ہم دیمروی بہ کنت۔ عکس کش مھراب خالدی وریا، سرفراز شاہ، گدروشہ پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔